بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله فيما رواه عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: صلاة الرجل في جماعة تزيد على صلاته في بيته وصلاته في سوقه بضعا وعشرين درجة، وذلك أن أحدهم إذا توضأ فأحسن الوضوء ثم أتى المسجد لا ينهزه إلا الصلاة، لا يريد إلا الصلاة، فلم يخط خطوة إلا رفع له بها درجة وحط عنه بها خطيئة حتى يدخل المسجد، فإذا دخل المسجد كان في الصلاة ما كانت الصلاة هي تحبسه، والملائكة يصلون على أحدكم ما دام في مصلاه، في مجلسه الذي صلى فيه، يقولون: اللهم ارحمه، اللهم اغفر له، اللهم تب عليه، ما لم يؤذ فيه، ما لم يحدث فيه. متفق عليه. برات و عزیز، واجہ ریاض الصالحین ءِ اے احادیثانی شرح ءِ تہا بازیں حدیث گوستا اور اے دہمی حدیث ایں، دہمی حدیث ایں کہ ما شما ایشی شرح کنیں انشاءاللہ۔ تو اے حدیث عظیم حدیث ایں اور اے ہم ایشی مفہوم نیت ءِ باریا اے آورتگی حدیث۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، پیسرا ایشی مختصر معنی کنیں، پدا ایشی فوائدے کہ حاصل با انشاءاللہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، یک مردم جماعت نماز وانی تو آئی نماز ہما مردم نماز کہ آ لوگا نماز وانی اور یا کہ سوقا نماز وانی، یعنی بازارا نماز وانی، یکے جماعت وانی اور یکے ہمائیں کہ آ وتی لوگا نماز وانی یا کہ بازارا وتی ہما دکانا نماز وانی۔ تو اشی نماز کہ جماعت وانیتی، اے 27 یا 25 درجہ یا کہ ہستیں آ گیشتریں۔ 27 برا جماعت نماز افضل تریں، شرتریں، آئی درجہ گیشتریں چہ ہما مردما کہ آ ایوکا لوگا نماز وانی۔ پدا اشی تفصیل واجہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائن، فرمائنتے کہ یک مردمے وضو کن شری سرا اور پدا مسیتا کئے اور آئی مقصد وضو کو چہ لوگا، فی بیتہ، لوگا، لوگا دزماز بگی تاکہ مسیتا کئے اور آئی دل مقصد و ارادہ و نیت صرف نماز ہے، بس نماز واسطہ، جماعت واسطہ نماز کئے۔ دگہ مقصد نہ کہ یکے ملاقات کناں یا دگہ کارے، نہ۔ آئی مقصد، نیت، چودا کہ درکے لوگا ہمشیں کہ مسیتا نماز رواں جماعت۔ پدا واجہ فرمائنت کہ ہر گامے کہ آ چست کاں اور ایر کاں، آئیا گناہ معاف بیگاں، آئیا گناہ معاف بی اور یا اجر یا مرتبہ رسی۔ یعنی ہر یک گام یا ہر یک پادے کہ چست کاں، آئی دو فائدہ ہیں۔ گاما وتی کہ چست کاں، آئی دو فائدہ۔ یکی ہمشیں آئی گناہ معاف بی، اور دومی ہمشیں کہ آئیا اجر و درجہ و ثواب رسی۔ اور پدا فرمائنتی کہ وقتی مسیتا کئیت نماز انتظارہ کاں، تو آئیا نماز ثواب رسی تاں وقتی کہ آ نماز انتظارہ ہیں۔ اور ہمیں پیما ملائکہ اور فرشتہ آئی واسطہ دعا لوٹاں، ہمیں دعایا کناں کہ اللہ اشیا ببخش اور اشی سرا رحم بکن۔ تاں وقتے کہ آ کہ استیں بے وضو نہ بتا، تاں وقتے کہ آ نشتہ وتی جاگہ، مصلایا اور نماز جاگہ۔ تو اے حدیث منی برات و عزیزاں، صحیح بخاری و مسلم حدیث ہیں، عظیم حدیث ہیں۔ اے حدیث چہ بازیں مسائل اور مسئلہ مارا شمارا فائدہ رسی۔ اولاً اشیا چہ ہمیں معلوم بی کہ جماعت نماز فضیلت، اہمیت، کہ جماعت نماز درجہ 27 درجہ گیشتریں اور چیا چہ ہنگا گیشتر، اللہ تعالی چہ وتی مہربانی داں۔ یکے ایوکا نماز وانی لوگا، تو آئیا کہ استیں یک نمازے ثواب ہے، بلے آ کہ مسیتا کہ آئیا 27 درجہ ہے۔ اور اے درجہ اللہ کرا یاں، ہر یک درجہ بارے چیچکیں، اشی واللہ اعلم، اللہ ہما رحمت وسیع کہ آ درجہ اندازہ اللہ رب العالمین وت بزاں۔ اے فضیلت نماز جماعت گے۔ اور دومی ہمشیں کہ ادا ہمیں معلوم بی کہ انسان نیتا ہوں بلائیں کارے ہستیں ہر عملہ۔ ادا فرمائنتے کہ مسیتا درکے آئی مقصد نماز ہیں، صرف جماعت ہیں۔ نی آئی اے اجر و ثواب رسا۔ علماء شرح گوشاں، انچو کہ شیخ ابن عثیمین و دیگہ علماء گوشاں، گوشے کہ اشی اے ثواب، اے کہ بازیں ثواب و بازیں اجر حدیث ذکر کتا، اے ہما مردم واسطہ ہیں کہ لوگا وضو کاں اور مقصد آئیے جماعت نماز۔ ہمیں نیت ہیں بس۔ خالص اللہ حکمانی واسطہ کہتے ہیں کہ اللہ رسول حکم اور اللہ شریعت حکم جماعت نماز بوان، جماعت یعنی قیام اور چہ جماعت گون بگون۔ ہمیں پہ برات و عزیزاں، ادا اے ہم معلوم بی کہ مسیتا چنچو دیر کائے، ہمینچو زیادہ اجر و ثواب رسی، ہمینچو زیادہ انسانا اجر و ثواب رسی، ہمینچو دیر بی، پرچے کہ ہر گام یا آئی اجر رسگائیں، گناہ معاف بیگیں۔ تو معنی اشیں کہ ہمینچو آ دیرا چہ کہتے ہیں، آئی اجر گیشتراں، آئی ثواب گیشتراں۔ اے ہوں بلاہیں فضیلتے، بلاہیں اجرے، بلاہیں ثوابے۔ ہنی ہر یک مردمے چیچو دیرا کہ 1000 قدم، 2000، 3000، بلکیں گیشتر انگا جنتے گام جاں کہتے ہیں، ہمینچو دیرا کہ آئی اجر و ثواب گیشتر۔ اے اللہ مہربانی ہے بلاہیں، اے اللہ بلاہیں مہربانی ہے۔ اور اے ہما مردمانی واسطہ یک بلاہیں دلبڈی ہوں کہ آہن لوگ دیراں۔ پرچے آ ہر وقتا ہمیں چیزا گوشن کہ میں لوگ دیراں، باریں چونے۔ سمجھے نا، دم برتا۔ بلے وقتے کہ آئی حدیث معلوم بی کہ آہاں انچو اجر رسگائیں، یک بلاہیں فضیلت، بلاہیں نعمت رب العالمین۔ لہتے صحابہ انصار ہے، آہاں گوا کہ اللہ رسول، ما لڈن کائیں، واجہ مسیت ہما کرا وتی لوگان بندیں، ہمدا نندیں۔ واجہ مسیت، مسجد نبوی چہ دیرتا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، انا، میائے۔ پرچی ہمینچو دیرا چہ کائے، ہمینچو شمئے اثر، شمئے گام لکھگ بیگا، اللہ کرا شمئے درجات بلند برز بیگا۔ چمو استاں وتی ارادہ یلا کو پدا۔ اے بلاہیں فضیلتے۔ ہمیں پیما اے ہوں بلاہیں اجر ثواب برات و عزیزاں کہ آ نمازا جلدی بیت انسان۔ جلدی ہمینچو نمازا جلدی کہ آئیا اجر گیشتریں بنسبت ہما مردماں کہ آ کہ تکبیر اولا انچو کہ تکبیر شروع بیا کہتے۔ آئی اجر گیشتریں۔ پرچی؟ پرچی کہ اللہ نبی فرمائیں وقتی کہ ادا کہ سنت وانی وتی یا تحیت المسجد وانی نندی، آ تاں کہ نماز انتظار آئیں، آ بزاں نماز آئیں۔ یہ بلاہیں اجری۔ آ مردم کہ دیر آ کہ اقامہ شروع بھی کہتے، آ اے فضیلت پشت کپتا۔ آ اے فضیلت پشت کپتا۔ پرچی کہ آ پیسرا نیتکا اور آ اے حکم توکا گون نہیں۔ چمو استا انسان بایدیں جلدی بکا۔ اشی ادا اے فضیلت ہے کہ نماز جلدی بیتے بایدیں۔ اور ہمیں پیما یک بلائیں فضیلت برات و عزیز اشیں کہ اللہ عظیم فرشتہ آئی واسطہ دعا کنا، دعائے مغفرت کہ اللہ اشیا ببخش، اے اللہ اشیا ببخش اور اشی سرا رحم بکن۔ یہ بلاہیں اجر، بلاہیں ثوابے کہ اللہ فرشتہ ہما کہ آ اللہ یک برے ہوں نافرمانی نہ کنا۔ ہچبر اللہ نافرمانی نہ کنا۔ ہر وقت عبادت تہا ہیں۔ آ عظیم فرشتہ ای مردم واسطہ دعا کنا۔ بلے یہ دعا ہما مردم حاصل کا، ہما کہ پیسرا کے، ہما کہ انتظارا کا نماز مسیتا کے محلہ سنتا وانی اور نندی انتظارا کا۔ تو یہ حدیث چے بعض مسائل مارا شمارا ہمیں معلوم بھی۔ ہمیں فہم فاحسن الوضوء، وضو شر بکن، دزماز شر بگی۔ پرچے کہ دزماد اگہ شر مگیپت، فرض جاگہ ہشک بباں، جاگہ ہشک ببی، آئی دزماز نبی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک شخص دی آئیے پاد پنزہ پشتا کموکے ہشکا، کموکے ہشکا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، برو وضو بکن پدا۔ پدا دزماز بگر، تئی دزماز نہ بیتگ۔ تو مانا اشیں کہ شری سرا وضو کنگ لوٹی۔ اور خاصتاً ہما ٹیما کہ سردی ایں یا ہما ٹیما کہ مشکل تی سرا ہستیں، ہما ٹیما شری سرا دزماز گرگ، اے یک بلاہیں اجر ثوابے، اشی ثواب درجہ ہنگا گیشتر بی۔ تو اے حدیثا چہ اے مسائل مارا شمارا معلوم با۔ دومی حدیث واجہ ابو العباس عبداللہ بن عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہما بیان فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم روایت کا اور نبی صلی اللہ علیہ وسلم چہ اللہ رب العالمین روایت کا، چہ اللہ رب العالمین روایت کا۔ اے حدیثا مانا اشی کہ حدیث قدسی، اے حدیث قدسی اشیا گوشاں۔ یعنی ایک حدیث واجہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، اللہ گوشتا۔ قرآن توکا نہیں، بلے حدیث توکا اللہ نبی بگوشی، اللہ منا گوشتا۔ تو اے اشیا گوشاں حدیث قدسی، یعنی رب العالمین طرف اشی نسبت ہیں۔ چمو است اشی قداست اور اشی پاکیزگی، اشی نسبت ہنگا شرتر بی۔ فرمائیں نبی صلی اللہ علیہ وسلم، ان اللہ کتب الاحسان والسیئات، اللہ تعالی لکھتگا، نبشتہ کتگا نیکی اور بدی، درو اللہ نبشتہ کتگا۔ فمن ہم بحسنة فلم يعملها كتبها الله، ہر کس کہ نیکی ارادہ کت اور آ نیکی کت نکو، نکت، ارادہ دلا، ارادہ کو نیکی کنا، بلے آئیا پدا ای کت نکو۔ واجہ فرمائن، اللہ رب العالمین فرمائنی، اللہ تعالی اشی واسطہ مکمل ہما نیکی ارادہ کتا، ہمائی مکمل کامل ثواب رس۔ اور دیم فرمائنتی، ہر کسا کہ حسنہ ارادہ کو اور پدا ہمیں حسنہ اور نیکی کتے، پدا انجام دا، تو آئیا اللہ تعالی 10 برابر ثواب دا، یکی نیکی 10 برابر ثواب۔ ویزید اللہ، اور ہمیں پیما اللہ تعالی 10 برابر چہ ہنگا گیشتر، تا 700 برابر، 700 چہ ہنگا گیشتر، ہنگا گیشتر اللہ تعالی دا۔ اور دومی جا پدا فرمائتے نبی صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی فرمائنے، ہر کس کہ گناہ ارادہ کو، فلم یعملها، اور گناہ نہ کت، پدا یلہ کو، ارادہ گناہ کتی اور پدا گناہ نہ کت، تو اللہ تعالی اشیا ہوں نیکی لکھی۔ بلے ہما مردم واسطہ ہیں، ہما کہ دگہ انچو کہ روایت ہستے ہیں کہ ہما کہ اللہ واسطہ گناہ یلہ بکن۔ یک کہ دزی ارادہ کو، مثلاً شی دزی کنا اور پدا اللہ خوف و ترس ای دل تہا آتک، گڑا ہمیں دزی آئی یلہ کو، نہ کتے۔ تو اشیے ہمیں نیت کہ کتگے اور ہمیں نہ کتے پدا دزی اور گناہ کار، اشیا ہوں اللہ نیکی لکھی، اشیا ہوں اللہ تعالی نیکی لکھی۔ پرچی کہ ہمیں دزی یلہ کنگ اللہ واسطہ ای وت یک نیکی، ای وت یک بلاہیں نیکی۔ اللہ خوف و اللہ ترس ای دلا بے۔ اور دیما فرمائتے کہ ہر کسا کہ نیکی ارادہ کو اور پدا نیکی، بدی ارادہ کو اور بدی پدا کتے ہم، آئیے گناہ ہما یکے رسی، ہما یکیں بدی گناہ رسی۔ تو یہ حدیث عظیم حدیث ہے، صحیح بخاری مسلم حدیث ہے۔ تو برات و عزیزاں، اے حدیث ءَ چہ معلوم بی اللہ تعالی فضل، اللہ تعالی مہربانی، اللہ تعالی رحمت کہ بندہ سرا چنچو بلاہیں عظیم رب رحمان ہے، چنچو مہربانی ہے۔ انچو کہ علماء گوشاں، گوشاں کہ اے حدیث بلاہیں وشیں، وشحالے، وشیں حالے پہ مومن واسطہ۔ وگرنہ اگر نیکی و بدی ہم بچاریں، مثلاً نیکی کنے اگر یک کے ثواب برستیں، انچو گناہ رسی، گناہ، اگر گناہ کو یا گناہ رسی، نیکی اگر ہمیں ڈولا یک کے برسی، گڑا انسان تباہی توکا روتے۔ پرچی کہ گیشتر میں نیکی کمتراں، گناہ گیشتراں۔ گناہ وقت گیشتر ہاں، معنی اشیں کہ ہمینچو گناہ گیشتر باں، یہ گیشتر گناہ، میزان توکا گناہ گیشتر باں۔ بلے یہ اللہ فضل و کرم، مہربانی کہ نیکی تئی ہمیں ڈولا بڑا۔ تو یک نیکی کنے، آ 700 نیکی ارو، ہنگا گیشتر روتے۔ یک نیکی 700 نیکی ارو۔ یہ اللہ تعالی بلاہیں عظیم فضل اور مہربانی بندہ سرا، انسان سرا، کہ اللہ تعالی نیکیا اضافہ کن، بلے گناہ عدل و انصاف، رب العالمین عدل و انصاف کن۔ یہ نہیں کہ گناہ کتا، یہ 10 برابر گناہ لکھی نہ۔ آ گناہ ایوکا ہما یکیں گناہ ہے، ترا جزا اور سزا رسی۔ تو یہ حدیث چہ ہمیں اللہ فضل و کرم، مہربانی معلوم بی کہ اللہ تعالی بندہ سرا چنچو مہربان ایں۔ اور ادا اے ہم معلوم بی کہ انسان چنچو مخلص بی، چنچو مخلص بی بی انسان اللہ واسطہ، ہمینچو آ یکی نیکی دا 700 نیکی ہنگا گیشتر رو۔ اے انسان اخلاص تعلق داری۔ ہمینچو زیادہ شریعت مطابق آئیں اور اخلاص زیادہ بی، انسان نیت و ارادہ مخلص بتاں اللہ واسطہ، ہمینچو آ نیکی گیشتر بیان بی۔ وگرنہ اگر اخلاص مبی تو کوہ احد برابرا سہر خرچ بکن اللہ راہا، اے نیکی ظاہرا، بلے آئی ہچ ثواب نہیں۔ بلے اگر اخلاص بی بی، یک نائے دانگی ہم بدے، آئی اللہ تعالی مزن کاں، بڑائینیت، برکت مان کاں ایتوکا رب العالمین۔ اور اے حدیث دگہ ما گپے ہم معلوم بی کہ نیت بلاہیں، یعنی اثرے ہا۔ ادا بچا انسان کہ ہستیں نیت کاں گناہ ہے، گناہ نیت کاں، اور پدا ہمیں نیتا بدل کاں شر نیتا گوں اللہ واسطہ اشی یلہ کاں، اللہ واسطہ یلہ کاں، تو یہ بلاہیں اجر و ثواب ہے، آیا اجر و ثواب رسی، آیا اجر و ثواب رسی۔ اور اگر گناہ ارادہ کو اور پدا گناہ نہ کو بلے کوشش کو گناہ نہ بیت، آیا گناہ چین رسیت، سزا رسی، آیا گناہ لکھگ بی آئی سرا۔ انچو کہ پیسری حدیث گوشت، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، قاتل و مقتول دوئیں جہنم رواں۔ آ کہ کشگ بتا، آہوں جہنم رو مسلمان، ود موتا وقتی کہ یکے جنگا سر گپتا، یکے دومی قاتل کہ ہستے آ جہنم روتیں، پرچی کہ آئی کشتا، ظلم کتا۔ آ مقتول آ مرگائیں ہوں اور جہنم ہوں روگائیں، نعوذ باللہ۔ چیا؟ پرچی کہ اشی نیت اور پدا اشیا ہما نیت مطابق وتی ہمیں کار ہوں انجام دا، بگرچہ نبیت، آئی کشت نکو، آ وت کشگ بی، بلے چونکہ نیت آئی ہمیں ہستا کہ اگر ای منا بگندم اشیا شکشاں، وتی زامی زرت درتکا، تپنگی زرتا درتکا، چی واسطہ؟ آئی کشگ واسطہ، آئی جنگ واسطہ، آئی جت نکو، تو پدا ہم ہمیں نیت وجہ چہ آ گناہگار ہیں، آ گناہگار ہیں، جہنم تہا رو۔ ہاں، اگر نیت اللہ واسطہ یلا کو، آئی ثواب رسی۔ یا کہ صرف ہم وسوسہ یات، دل تہا گناہ ہے، وسوسہ یات، وسوسہ ہم اللہ تعالی معاف کا۔ یعنی وسوسہ ہمشیں کہ دنگا ہمیں دل توکا آت خرابیں کارے کنا، گناہ کارے کنا اور پدا فوراً اعوذ باللہ ونت۔ دل توکا کفر نعوذ باللہ آت، شک آت اور پدا فوراً اللہ نیمگا رجوع کو اور یہ وسوسہ شو۔ دل تہا یہ گناہ ارادہ آت کو پدا شو۔ اے وڑے نا سمجھے نا، آ گناہگار گناہ نہ رسی، بلے ہما کہ گناہ ارادہ کن اور پدا آئی واسطہ پکا ارادہ کن در کیتے، آئی گناہ لکھگ بی بگرچہ گناہ نہ کتا، اگرچہ گناہ نہ کتا، گناہ لکھگ بی، انچو کہ اے حدیثاں چہ اور دگہ حدیثاں معلوم بی۔ تو اے بلاہیں عظیم احادیثاں، دیم حدیث چونکہ دراج ہے، انشاءاللہ مرچی درس چمدا خلاص کریں۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی مارا شمارا اخلاص بداں۔ أقول ما تسمعون، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم، وصلى الله على نبينا محمد وعلى آله وسلم۔